أبزن زغطلا عسرت دقائق حساباتنا أخاخبنا نبازي أقرامي الزخونة هاجر إنه نبلكم نمخانو تكبرات زا أقرامي هاجر إزيا كندي كابانا إنا بلك نفلطوم قبري زي تخبل نحكمنا خونن تمرتفتي مع جنزب زي تحدد نمهنت منبر بيت زي قطعتم زي تعدنا جنزب اتفقد وانا مقبتو مهزاب زخونة روز بزي زخونة كفلت بنتا اتعدل سقاطة مليكا مفساسو العالم وانا نقص اتهاجر الزخونن نقص سلطان حسن البوقاش نعين مدرب ورك استلبت الصفت زتك ملام بزح زي توريلا تسقا مليو زترفع إشاويت هاجر بروناي. السلام زخبركم التخاتلتيم مدبات هرمونا تي في اكسترام كما يتصنحون لومبار بزلو عور تقع عالم زقربت بنقسنت اتمحادر شاويت هاجر الزخونت هاجر بروناي زدسستو حستو حيزنا متينا لنم شير لايك سابسكرايب بمقبار كما وترو كساب فتسام مدمنا مسانا حبيركم كتصنحو بخبري نعدم قعزو ناب هاجر بروناي زحنتي كاباهجور إيشا زخونة هاجر بروناي 5765 كيلومتر سكوير صفحة مريت التون من قينام شمنتنت بشدشة مئتاويت كاب صفح مريت هدمام بما يزتشفنت هاجر يام تغللا بزح زيقاتها هدمام 433 قينم زيقاتها أبقنت نبورو كم زتبعلوم كسابزا ساعات أزيام عالم زيدها سسوتو دستا الناس تماغروم إنه نزان نبرا لا مدري تنقرت قينم ما هيركا وانا كتما باندار سيربانغوان كوينام اذا هاجر زي بزلوا عقر صقام كب عالم مبل حمشي تترتا اتسرع هاجر يام اذا بزوداوي كمتمرح زنجرل هاجر ديمقراسي كونه بايتا او مرجام منم زي مسلام ملوات بوليتيكا وكنتات زمانان عالمنا زي صلوام بقطبا زي تشجر ازيرو حزب اتونن زي غاتتا ابقرقسناي سلطان زي اتولام بنغساو سدرا بيت اتمحادر بورق زي جيصت ازيا وقبتي هاجر بروناي زيغاتا تختلت امنت مسلمنا خوينم ترغم مصوع السما دمام ناي سلام بوتا زبل ترغام زلو خوينم بهراو قانقوم دما مالايو سلطان حاج عمر علي بأقواطرا ايروبا بشحنچات 250 حدن هاجر بروناي كام مغزات ايروبا حرا دحري موصام من مجمرتا غزي نغس اتهاجر خوينم تشمم احزاب اتهاجر دمام زبناوت بروناي زهاندسون زهانتون ابو هاجر بروناي بزبل كبريام زسميوام ابتي ايوان اتيم نايغل ممهر تقوصيرلم بلعل تقداسنت زعبيوم وراس عرات اتسدرا بيزخونه سلطان حسن البوقاش ابشن شعات 267 ابو هاجر انجليز بوتادراو سلطان بالعلواي درجات تمرتي دحري ممرعم نزل على توساخ تمرتي ابز مدبلو غزيم كولادي نغس سلطان حاج عمر علي ناي افرقو دبداب دحر مقبالم كيوعل خي حدرنا بولادي هاجرو هاجر بروناي تملسم امباركس ابز ساعات ازيم كاب ولادي نغس سلطان حاج عمر علي زي تصبيوناي نكسنت زودي كقبل زتغبرم كابتا علت اتياه جميرو دمام ابنس عدمي غنا ود 10 عمت من اسي انكليو كم نغس هاجر بروناي كوينو كمرح زجمرم داري ازو كل فصامي غن حما ادل كوينو عامتات ابزي ملء غزيات ابون ولدن اب ازيم كقارولو زي كل درجه ودقم ابو بدحريت كوينم ايفال كان زودي از نجر زي لك ايكونن امرارا حزبي كمزي كخون علوم بوليس از هاجر انت زي قيركا هي حيش كبل انكلم بنصارو ودو غن حساب نغسنت از هاجر هيب كان اي خمم كمدلاي كمرحا انت غدفكاني انتي تخون بمبال نقريتا ابو كنصغ ترايم بزي زتلعل زي مقداو ازم سدرا بيت كينو بيتهم حالفهم عملاته هاجر اغرغروم مستيبن زيغاتاتهم كوينو ترفم بزي تسفا زقورصه ولادي دمام حسابن حوار انت هاجر ولدو كم دلاي نخمرحم زركبو نكسنت كم زي ملكتو امينم كبرتو حيزو ساكبل مرصم صلا اتا سغمتي اتي ادمم هاجر بروناي ابزبل نكسنت ولدم نو نزا عالم زغرمن مداركت زي بلو سلامن زتامامن ناي قطبا رغاتن كتبصح زبقات
እዛ ካብ ዓለምና ሓምሸይቲ ዝሃብተመት ሃገር ቀንዲ ምንጪ እቶታ ነዳዲ ኮይኖም ኣብ መዓልቲ ክሳብ 167,000 መርቤል ዝግመት ነዳዲ እትሓፍስ ኮይና ኣብ ዓመት ድማ ክሳብ 25.3 ሚልዮን ኪቢክ ሜትር ጋዝ ከምትረክብ ይንገረላ። ካብዚ ተፈጥራዊ ሃብቲ ዝርከብ ቢልዮናት ዶላራት መኽሰድ ድማ ዋና ተጠቃሚ ንጉስን ንጉሳዊ ስድራ ቤትን ጥራዮም። ንጉስ ሱልጣን ሐሰን አልቦቃሽ ዘውዲ ካብ ዝደፋላ ዕለት ጀሚሮም ብዘይ ዝኾነ ይኹን ተቃዋሚ አካል ንተኸታተልቲ 50 ዓመታት ንሃገረ ብሩናይ ብሒቱ ከም ዝገዘ መዛግብቲ ታሪኽ እታ ሃገር ይገልጾም። እዚ ልዕሊ 20 ቢልዮን ዶላር ወልቃዊ ሃብቲ ከም ዘለዎ ዝንገረሉ ንጉስ መጽናዕትታት ከም ዝሕብርዎም ኣብ ሓንቲ ካልእት ልዕሊ 100 ዶላር ኣታዊ ዝረክብ ኮይኑ ጠቕላላ ሃብቱ ኣብ መላእ ዓለም ዝተዘርግሐ ምዃኑ ምንጭታት ይሕብሮም። መንበሪ ቤት እዞም ንጉስ ኣብ መላእ ዓለም ካብ ዝርከቡ ቤተ መንግስታት ዓለምና ስፍሓት ኮነ ብዋጉ ፈጺሙ መዳርግቲ ዘይብሉ ኮይኑ ኣብ ውሽጡ ድማ ክሳብ 1788 ዝኣኽሉ ክፍለታት ውሒጡም ይርከብ። ካብዚኦም 257 ክፍለታት መሕጸቢ ነፍሲ ሻወራት ክኾኑ እንከለዉ 5 መሐንበሲ ባስካታት ዝሓቆፈ እቲ ቀጽሪ ልዕሊ 800 መካይን ክዕሽግ ዝኽእል ስፍሓትን 5 ዓበይቲ ብወርቂ ዘጌጸ በርን ዝውንን ቤተ መንግስቱም ውሽጡ ሙሉእ ብሙሉእ ብወርቂ ዘጌጸ ክኸውን እንከሎም ካብ መስተይ ማይ ክሳብ መሕጸብ ማይ ካብ ዓይኒ ምድሪ ክሳብ ለባንድየም ቆጣስ ኩሉ ውሽጣውን ደግያውን አካላት እቲ ቤተ መንግስቲ ብዘገርም ትርኢት ብወርቂ ዝተለበጠ ኣቕሓዩ። እዚ ኣገራሚ ንጉስ እዚ ንመካይን ዘለዎ ፍቕሪ ካልእ ናይቲ ቤተ መንግስቲ ኣገራሚ ትንግርትዮም። መኪና ኣብ ዝገዝኣሉ ግዜ ድማ ኣዝየን ክቡራት መካይን ናይ ምግዛእ ባህሪ ብምውናኑ መሊሱ ኣገራሚ ይገብሮም። ኣብዚ ሰዓት እዚ ድማ ልዕሊ 5 ቢልዮን ዶላር ዝግመታ 7,000 ዝብዝዕን ኣዝየን ክቡራት መካይን ከም ዝውነኑ ዝንገረሎም። 600 ካብኣተን ብትእዛዝ ዝተሰርሐ ሮያል ስታይል መካይን ክኾነ እንከለዋም ካብ 574 ንላዕሊ ማርሴዲስ ቤንዝ ካብ 290 ንላዕሊ BMW ካብ 382 ንላዕሊ ቤንትሊም 452 ፌራሪ 192 ጀጓር 21 ላምበርጊኒ 11 አስቶን ማርቲን ዝተሰምያ ኣዝየን ክቡራት መካይን ይውንን። እዚ ንጉስ እዚ ብተወሳኺ 17 ክቡራት ናይ ግሊ ነፈርቲ ዝውንን ኮይኑ ካብ ዓለምና ነታ ዝኸበረት ነፋሪት ቦይንግ 747 ከይተረፈ ክውንን ዝኸኣለን ኣዘራቢ ንጉስ እዮም። እቲ ዝገርም ነገሩ ድማ ነታ ተመኒው ዝገዝኣ ናይ ግሉ ነፋሪት ብግዳም ኮነ ብውሽጢ ሙሉእ ብሙሉእ ብወርቅን ኣልማዝን ብምልባጥ ልዕሊ ዋግኣ ዝግመት ክቡር መጋየፂ ክስልማ ምኽኣል እዮም። እዚ ኩሉ ወጻኢታት ተገይሩላስ እንተወይ ፓይሎት ኮን ብርሰ ምትእማን የብርራ ይኸውን ከም እትብሉ ርግጽ እዮም። ይኹን እምበር ዋና ኣብራር እዛ ውቅብቲ ነፋሪት ባዕሉ ንጉስ ሱልጣን ሐሰን አልቦካሺ እንተበልናኩም ከ እንታይ ኮን ንበልኩም? ኮታስ ናይዛ ሃገር እዚኣ ትንግርቲ ፈጺሙ መዳርግቲ የብሉን። እዚ ወረዚ እንክስማዕ ማዕርኽ እንደይ ጨካን መንግስቲም ህዝቡ ኣብ ሲኦል ኣቐሚጡ ንበይኑ ገነት ዝመርጽ ጨኳን ገዛይ ዘብል ሓሳብ ኣብ ኣእምሮኻ ቅጅል ክብለካ ግድን እዩ ዝኸውን። እቲ ሓቂ ግን ካልዩ። እቲ ንጉስ ካብ ነፍሱ ንላዕሊ ንህዝቢ እቲ ሃገር ኣመና ከም ዝጭነቕ ኣህዛብ እቲ ሃገር ብሓበን ዝገልጹ። ናይዛ ሃገር እዚኣ ዜጋ እንትኾንካ ኣብ ዝሃለኻ ሃሊኻ ፈጺሙ ጥሜት ንዓኻ ጓና እዩ። ሽግር ስቃይ ጭኮና ዝብሉ ነገራት እውን ህዝቢ ብሩናይ ፈጺሞም ሰሚዖም ዘይፈልጡ ሓደሽቲ ቃላት እዮም። ኣብ ሃገረ ብሩናይ ትምህርቲ ከማዚ ብርቂ ነገር ዝውሰድ ጀሚርካ ክሳብ እትውድን ናይ ትምህርቲ ወጻኢታት ካብ ሙሉእ ብሙሉእ ብመንግስቲ ዝሽፈን ጥራይ ንስኻ ተመሃር እምበር ጭንቀትካ መንግስቲ ይጽረልካ እትባሃለላ ኣገራሚት ሃገር እያ። መንበር ቤት ኣድሊካ ክኸውን ይኽእል እዩ። ኣብ ሃገረ ብሩናይ ግን ክሳብ ኣድሊካ እትሓትት እትልምንን ዝጽበየካ መንግስቲ እውን የለን። ጥራይ ንስኻ ድል እምበር ንጽባሒቱ ገና ካብ ዓራትካ እንከይተሳጋም መፍትሕቲ እትብህጎ መንበሪ ብመንገዲ ደሊቨሪ ኣብ ገዛኻ ተቐሚጡ ዝጸንሐካ። ኮታስ ናይዛ ሃገር እዚኣ ዜግነት ይሃልኻ እምበር ልዕሊ ንጉስ ከቢርካ ክትነብረላ እትኽእል ኣዝያ ኣገራሚት ምድሪ እያ። ዓለም ካብ ዘንገደቶም መራዕቲ ሓደ እኳ ማዕረ ነፍሱን ዜጋታቱ ዝሓልን ኣብ ጥርዚ ዝፋን ክብሪ ክቐምጥ ዝኽእል ቅድሚ ነፍሱ ንህዝቡ ዝሰርዕ ቁኑዕ መራሒ ኣሎ ክትብለሉ ኣብ ዘይትኽእለሉ ግዜ ከምዚ ዓይነት ብርቂ መራሒ ምራይ ናይ ድንቂ ድንቂ እዩ። እቲ ዘገርም ግን ምዕራባውያን ንምንታይ ማዕረ ክንዶም ውሽጦም ኣኽኢሉሎምሲ ብዘይ ዝኾነ ይኹን ኢድ ኣታውነት ሰላም ክህብዋ ክኢሎም ዝብል ሕቶዮም። ግን ኣብ ጽኑዕ ሓድነት ምዃ ዝበሃግ ጸጋ እንተለካ ትኸብር እምበር ኣይትድፈርን ኢኻ።
ቀንዲ ዕድጊ ነዳድን ጋዝን ምዕራባውያን ካብ ሃገረ ብሩናይ ብምዃኑ ምስ ጽኑዕ ሓድነት ህዝባ ተደሚሮም እታ እንኮ ምዕራባውያን ነዚ ሃገር እዚኣ ዝብልዋ ነገር እንተዳ ሃልያም ብማዕዶ ኮይንካ ሓደርኪ ሃገረ ብሩናይ ምባል ጥራያም ግን ክውረላም አይደልዩን ንሎሚ ዝቀረብናዮ ትሕዝቶ ነዚ ይመስል ኣብ ቀጻሊ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ሰሰናዩ